نمبر آگ گئی عام نشانی اور نمبر زٕ گئی خاص نشانی عام نشانی یوس انسانس دوری یی أتھۍ مگر عام نشانی ہندس بنیادس پیٹھ گوس نہ انسان فائنل کرن اہن سا یہ جادو خاص نشانی یم امہ جادوگرس نزدیک گژھنے وز سمجھ اور یہ خاص علامتو اندر کان نشانی اس نظر گژھ 100% گژھ مطمئن روزن یہ جادوگری مز کامہ اندر ملوث یا کم از کم ام سن معاملات خبیر شیاطین ست کت اور یم زن عام نشانی بہ کر اکس دون منٹن اندر یہ بیان گڈنچ نشانی کو علما ہو بیان امہ جادوگرس آس بتس پہ آس امس نور اللہ تعالیٰ شیرت نمت علماء کرامو کر بیان ولا يحب احد ان نظر الى وجهه انسان اساس تو خوشی گسن بہ کر تراو امس سندس بتس کن نظر ادی اس نوری ختم ادی اس عباداتن تو ایمان نوری ختم دویم چیز نماز آس مز مز پڑھن اور اگر یہ پڑھن آس سہ آس بغیر پڑھن اگر یہ پڑھن آس یہ تک مز پران پڑھن کہین یہ آپ ٹھپ کر پن کیا کرم پڑھ تریم چیز اہند سا ڈیرس پہ آس صفائی ہند کھانا اہتمام ادی آس اک طرف چلم بی طرف ٹھوٹ بی طرف تموک بی طرف چرس صفائی نظافت آس نا کھانا اہتمام ٹورم چیز اس بروٹ کن تہ بروٹ کن لائک زن تہ سا دنیا داری سوار گمس کھین جائے بڑ متقی پرہیزگار مگر یل پہ بروٹ کن وچو امس آس نظر عوام کس چندس پہ اور پونزم نشانی یل امس نش نفر آس گھن یہ آس تمس کھوژن جناتن ہند واقعات بوس بوس یہ آس دپان تمس فلان جن تم کور یہ ایکویژن پستان جن تمو کور یہ چیز اور ام پتہ آس پن چھکن پہ گوس بہ مے کور تک پہ چیز تم گئی دفع پہ گوس بہ مے پٹ تم کرمان سہ گو دفع تک ست یہ آس پن طاقت ہاون مگر اہند زبان پہ آس نا زان یہ آس مصنون اذکار ہند اہتمام کر یہ آس نان بسم اللہ کوتا طاقت یہ آس نان لا الہ الا اللہ پڑھنس کوتا طاقت یہ آس دپان مے کوتا طاقت مے لوڑ تمن خبیر جناتن ست اور خاص نشانی یم زن تم کر بہ انشاء اللہ العزیز آئند جمعہ تفصیل بیان مگر ساروی کھت اخ نشانی تھو ونت کیاز مے لوگ پان یہ کیس نش بوز مے اکس دون متعلق خصوصی نشانی و اندر اخ نشانی امہ جادوگر سن یل امس نش نفر گس دپس ات مے ات پہ پرابلم مے اولادس ات پہ یہ جادوگر دپہ امس مان ٹھی ناو بی دپس مان چان ماج ہند ناو کیا یہ دپ امس ضرور ٹھیک ماج ہند ناو ون تیتس کالس کریں بہ علاج آپ کو عمومی طور پس کھانا پسند گوبر کتہ سا روزن مالس کیا ناو ماج کیا ناو سہ گو الگ مگر یم وز ٹھے پیر صاحب دپہ دپہ نسا ضرور ول ام سند ماج ہند ناو پہ تھی سہ ناو یاد پہ تھی سہ ناو یا ڈیری پہ لکھت اتنی کرز ایمان تو یقین پود زیس نفر یہ ام سند معامل جناتن ست فٹ یہ صحیح علاج کر اتھے پہ ات متعلق بیت علامت تم کرو آئند بیان اللہ تعالیٰ کرن آسان سانہ خطر علم درواز اللہ تعالیٰ کر